ماشاءاللہ انتہائی خوبصورت آواز میں اور انتہائی خوبصورت سوز اور ساز میں تلاوت کلام مجید فرقان حمید پیش فرما رہے تھے فضیلت الشیخ القاری سید محمد کمال عبد الغنی عید مصر سے تشریف لائے۔ ان کی تلاوت کے دوران ملک پاکستان کا ایک خوبصورت ستارہ، قرات کی دنیا کا ایک نامور نام، میری مراد جناب فخر القرا نجم القرا قاری کرامت علی نعیمی صاحب آپ تشریف لائے۔ دل کی اتھا گہرائیوں سے خوش آمدید کہتا ہوں، اور قبلہ قاری کرامت علی نعیمی صاحب کے ساتھ ادارہ معین الاسلام کا رشتہ پچھلے 30 سال سے ہے، اور اتنے معروف قاری قرآن ہونے کے باوجود کبھی بھی جب بھی کبھی آپ سے ٹائم مانگا، دعوت پیش کی، تو آپ نے کبھی آج تک کسی لیت و لال سے کام نہیں لیا، اور بغیر کسی اصرار سے آپ ہماری محفل میں تشریف لائے۔ اور ہم جب بھی آپ کو دعوت دیتے ہیں، قبلہ ناظم ادارہ صاحب فرما رہے تھے کہ ہم اپنا بھائی سمجھ کر آپ کو اس ادارہ میں دعوت دیتے ہیں، اور آپ ہمارے مہمان بھی ہوتے ہیں اور ہمارے میزبان بھی ہوتے ہیں۔ میں قاری صاحب کی ان محبتوں کا شکریہ ادا کرتا ہوں اور خراج تحسین پیش کرتا ہوں، اور دعا گو ہوں کہ رب العالمین آپ کی عمر میں، آپ کی صحت میں، اور آپ کی آواز میں، اور آپ کے سوز و ساز میں مزید خیر و برکت نصیب فرمائے۔ آئیے ملک پاکستان کے اس نامور نام سے خوبصورت تلاوت کلام مجید سماعت کرتے ہیں۔ گزارش کرتا ہوں بصدد و احترام جناب محترم قاری کرامت علی نعیمی صاحب سے آپ تشریف لائیں اور اللہ رب العالمین کی لا ریب کتاب سے آیات بینات کی تلاوت پیش فرمائیں۔ جناب محترم قاری کرامت علی نعیمی صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان ربك رب العزة عما يصفون، سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب وسلام على المرسلين، والحمد لله رب العالمين۔ بسم الله الرحمن الرحيم، الرحمن وعلم القرآن
الرحمن علم خلق الإنسان علمه البيان وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر
الشمس والقمر بحسبان والنجم والشجر الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي ربكما تكذبان والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان
ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق مارج من فبأي رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما مرج البحرين يلتقيان بينهما برزخ لا فبأي آلاء ربكما تكذبان
فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين
لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. صدق الله